جيڪڏهن اسان ماڻهن جي امپاورمينٽ يا تعليم جي حوالي سان ڳالهه ڪيون ته ظاهر آهي اها حڪومت تي ئي ذميواري اچي پئي ته هتي وڌ کان وڌ ادارا جوڙي، but you as a chairman, ڇا توهان ڪو اهڙو ادارو يا ادارا هن وقت تائين جوڙيا آهن جيڪي ماڻهن جي لاء يا ٻارن جي لاء هلي رهيا هجن؟ جي بلڪل، اسان ان عمرڪوٽ جيڪو آهي سو هڪڙو ته پوئتي پيل علائقا آهن، ظاهر آهي هتي ادارن جي تمام گهڻي گهٽتائي به آهي، ڪمي به آهي. انهيء کي مد نظر رکي مون پنهنجي وسائل ۾ جيڪو آئون پنهنجي ليول تي ڪري سگهيو آهيان، اهو مون هڪڙو ادارو ٺاهيو آهي، جنهن جو نالو آهي ٿرپارڪر انسٽيٽيوٽ آف ميڊيڪل ۽ health science, ۽ انهيء ۾ جيڪو آهي سو اسان بي ايس ايم نرسنگ جا ڪورسز ڪرايون پيا، ان ۾ فزيوٿراپي جا ڪورسز آهن، انهيء سان گڏو گڏ هيلٿ ٽيڪنيشن جا، health O T technician, lab technician, means L H V جا ڪورسز، جيئن اسان جو هتي جا پٺتي پيل غريب ٻار ۽ خاص ڪري نياڻيون جيڪي آهن سي اهي تعليم پرائي سگهن ۽ خاص ڪري هيلٿ اشوز کي حوالي سان انهن کي اويرنيس به اچي ۽ گڏو گڏ جيڪي ڇو هاڻي هتي اسان وٽ ٻارڙي جي ڪا به ظاهر پڙهيل لکيل ماڻهو، شهرن جي ته ڪا اسان وٽ پڙهيل لکيل دائي يا هيلٿ وزيٽرس نه ملنديون نه اسان کي، ويڪسينيٽر ٽائيپ جي يا ليب ۾ ڪم ڪرڻ واري ڇوڪري، هتي ٻارڙي ۾ تمام گهڻي ڪمي به آهي ۽ هتي جيڪو آهي سو انهن کي جاب نه اسڪل هجڻ جي ڪري جاب به نٿي ملي، ته ٻئي شيون گڏو گڏ اويرنيس به ملي پئي، گڏو گڏ هنن کي جيڪو آهي سو جابس به ملن پيون ۽ هتي اسان جي جيڪا جابس جي گهٽ يعني ڪه جيڪا کوٽ آهي يا ان اسڪل ماڻهن جي جيڪا ڪمي آهي، اها به پوري ٿئي پئي. اهو منهنجو ادارو ڪري پيو. هن اداري ۾ هينئر ڪوئي 400 کان 500 اسٽوڊنٽس آهن، جنهن ۾. سو Tharparkar institute of medical and health sciences ڪهڙي سال ۾ شروع ٿيو هيو؟ 2021 22 کان آهي، جڏهن کان ڪورونا هيو ته ان وقت کان وٺي اسان ادارو ٺاهيوسين ۽ هاڻي ماشاء الله اهو ادارو پنهنجي فل. پر ان اداري جو توهان کي خيال ڪيئن آيو ته هي جڙڻ گهرجي؟ جيئن توهان ٻڌايو ته هڪ ته آلريڊي هتي گهٽتائي آهي ادارن جي ۽ ٻئي پاسي نرسنگ جي، نرسنگ هڪڙو اهڙو شعبو آهي سموري دنيا ۾ انهن جي گهر جيڪو آهي تمام گهڻي ٿي وئي آهي، ته خيال توهان کي ڪيئن آيو؟ هتي هيلٿ اشوز الاهي نظر آيا؟ جي ها، هيلٿ اشوز تمام وڏا اسان وٽ هتي، توهان کي اندازو ته هجڻ کپي ته هتي ٿر ۾ ٻارڙي ۾ جتي ڪٿي تان ڏسو ته ميل نيوٽريشن جو پروگرام آهي. ان کان سواء جيڪو آهي هتي هزارين جانون ضايع ٿي ويون اهو ڊيورنگ ڊليوري ٽائيم تي، يا ان کي ان کي نه اسين فيسليٽيٽ ڪري سگهون ٿا، نه اسان وٽ اسپيشل اسڪل دايون آهن، نه ڊاڪٽرز آهن. خاص ڪري ليڊي ڊاڪٽر جي حوالي سان تمام وڏي شارٽيج آهي.